Justement, en parlant de la communication, j'imagine l'entretien elle était en anglais. Ah oui, oui, bien sûr. اللي Euh, هي مشكلة برشا من التوانسة معناها عندنا l'anglais نوع من ah العقدة. oui, ça c'est il faut arrêter ما l'anglais. فهمتش علاش واحد من الناس مي ان توكا معناها او موان اعطي انت الاكسبيريونس نتاعك معناها كيفاش خاطر التوانسه كيما قلت لك اوني ان بوبل فرانكوفون ديجا معناها سا سي كلير نحكيو برشا D'accord. فرنسي الفرنسي يجينا في معناها نحكيو فاسيلمون مي لونجلي اللي هي التروازيام لونجاج بورتون نقراوها من اللي صغار بليز او موان العباد ما تحبهاش فهمتني ما تقبلهاش ريالمون اللي هي تليميتي برشا حاجات جوستومون اي عبد يحكي انجلي يشوفك انت il aurait pu faire ça يمكن يكون هو عنده ينجم يحكي ويلي عليز وكل مي il a pas l'anglais كيفاش تنصح انت باغ اكزومبل كيفاش انت تعلمت الانجلي كيفاش تنصح حد كي صغير باغ اكزومبل توا يتفرج يحب يتعلم انجلي il veut développer son langage والله c'est quoi les enfin les هي فما جوج حاجات لهنا. أول حاجة est-ce que il faut être convaincu mais à 100% que l'anglais est primordial. Je veux pas dénigrer en fait la première ou la deuxième langue aujourd'hui في تونس. bien sûr ouais, mais L'arabe il a sa place, le français il a sa place et la France ça reste toujours en fait le premier partenaire économique de la Tunisie. Et c'est le pays qui nous offre en fait l'accès le plus facile en fait international. Par contre, l'anglais aujourd'hui, maintenant jamais. c'est la langue de Maintenant, l'informatique. même si sur Internet, j'imagine un très grand pourcentage c'est en anglais du document. Maintenant, اليوم tu peux pas en fait. Il faut être convaincu. Maintenant, jamais internationalement parlant, blech anglais. Il faut bien comprendre l'anglais. Mhm. Il faut bien en fait parler en anglais. Après, il ne faut pas être perfectionniste non plus. Et c'est ça le problème des Japonais. Le Japon, l'anglais. Et j'ai compris c'était quoi leur problème. Parce que c'est une langue et comme il y a حاجة تتعلمها بالممارسة par la pratique et tu vas jamais être parfait dans Impossible. une deuxième ou la troisième. Pas en Angleterre bon. Être à 100%. Hein. حتى les Américains اليوم يزلطوا شوية في الأنجلي معناها ساعات ما تفهمهمش فيش وانت كان يحكيوا. تعيش يمكن حياتك الكل في بيي انجلوفون وتقعد تحكي كان الانجلي يمكن tu t'adaptes اما سينون معناها tu vas pas être à 100%. Il y a toujours معناها حتى كنت تتنرفز مثلا ولا فكر دير بالتونسي switch vers une autre langue. فهمت؟ Parce que c'est pas ta langue maternelle. صحيت Ça reste toujours la langue du business. اليوم الحقيقه تضرب بالتونسي أول حاجة لازم tu dois être convaincu de que أنت لازمك l'anglais. Après, comment l'apprendre? Un, il faut être sérieux. Ce qu'on offre en fait en termes d'éducation, ça devient un peu répétitif. À certains moments, les examens que ولاو كيف كيف معناها نفس l'examen اللي عديته في الباك هو بيدو عديته في البريبا هو بيدو اللي عديته في الانسي. ouais, c'est Après, c'était les mêmes questions, le même type. Alors là, c'était même en de fait blanks les mêmes questions que j'ai passées وقت اللي عديت اليلتس IELTS في شو اسمه في British Council في تونس. Parce qu'à certains moments, je devais en fait finir mes études, terminer mes études في Allemagne. Et pour avoir ça, une des trucs, il fallait avoir une certification en anglais. Donc, c'était les mêmes questions. Donc, l'idée, c'est quoi? Quand on n'a pas l'espace pour pratiquer l'anglais, à mon avis, il faut en fait commencer comment dire, à regarder par exemple des films. C'est le moyen le plus facile, regarder des films en anglais. والله سامع الحكايه هذه كنت نؤمن كيفك اما 90% من الشعب التونسي يتفرج في الام بي سي 2 وفي الافلام ما نيفو الانجلي ما نعرفش إذا كان أنت هي خاطر مش سهلة أو ما تفهمش اللغة وباش تعدي حياتك كامله وانت تقرا في السوتيتراج. يعني المخ بعد كلكو سومان المخ بشويه بشويه يولي يركز اكثر في البارول ويركز اقل في السوتيتراج. Après YouTube, bien sûr, c'est un moyen très facile pour apprendre l'anglais. De toute façon, je pense 70% du contenu à YouTube est en anglais. Le moyen le plus facile, c'est de regarder les films en anglais avec un sous-titrage. Tu essaies en fait les hobbies que nous liés à l'anglais.
Ou ne sois pas intimidé en fait par l'idée que tu es en train d'apprendre l'anglais, voilà, tu es en train de regarder un truc en anglais. ماهوش شيء يحشم وما تحشمش وقت اللي تقول حاجات غلطة بالانجلي. au contraire ما تنجمش تكون باهي في الانجلي من اول مرة. Je trouve bien la fait français, la fait anglais déjà. pour te dire اليوم أنا puisque mon 2013 ما خدمتش ما حكيتش بالفرنسي. C'est ma carrière presque collée en anglais. Ouais. Donc, j'ai perdu ma francophonie. J'ai perdu un peu Non, ça va. Imagine, je travaille, je développe quand même une stratégie commerciale d'un produit Microsoft sur le marché français. Et ça ne m'a pas empêché au début, alors que j'ai switché vers le marché français, et j'ai découvert que vraiment j'ai perdu en fait la langue. Ça ne m'a pas en fait empêché de travailler avec les Français, ça ne m'a pas empêché de faire un truc qui marche sur le marché français, alors que j'avais pas même, je connais même pas en fait parfois formuler des phrases simples parce que vraiment ça m'a dépassé depuis des années. Donc pour te dire en fait l'anglais est là la main haute à le français. حتى لو كان باش تخدم على المارشي français. Ou même si les Français, ils ont l'habitude, voilà, ils ont la réputation, mais ils habouchent arcueillir c'est l'anglais ou l'anglais. Non, c'est pas vrai. Oui. L'anglais, ça peut te faciliter, bien sûr, avoir une troisième langue comme le français ou l'allemand, ça t'ouvre encore plus les horizons, mais voilà, l'anglais, c'est la base. Hein. Et d'ailleurs, je préfère, que si j'ai le choix, كل شيء في تونس لازم يكون معناها les documents officiels والحكايات هذوك كلهم لازم avoir une version en anglais parce que économiquement parlant nous sommes déconnectés en fait du reste de Tunis ça fait partie je pense des 10% des pays au monde où la deuxième langue elle n'est pas anglais. Juste pour te dire c'est sûr on est pays francophone هذيك المشكله ما يمنعش سي بيان ديجا في السيستم ديدوكاسيون اللي عندنا نقراو الانجلي هو مش مشكله الغادي المشكله في الكولتور نحس المشكله بلوتو في انت اليوم في تونس وحتى ما تراش لوتيليتي اذا كان انت الانجلي ميم با اون لونغ كي يوتيليزي ني او نيفو بيزنس ني ادمينستراسيون the average Tunisian يعني التونسي العادي il voit pas l'utilité. اليوم encore une autre fois يعني كي تجي تحلل البلدان العالم اليوم c'est quoi la première et la deuxième langue nous sommes qu'en l'Afrique francophone et encore pas toute l'Afrique francophone parce qu'ils sont en train de se transformer que tu vois Rwanda اليوم ils ont laissé le français ils sont allés يعني اليوم في l'anglais Djibouti c'est bon ils sont يعني تشوف كان les pays de l'Afrique francophone et un peu l'Asie centrale يعني شو اسمه اللي قاعدوا من l'Union soviétique واللي deuxième langue هي la langue russe. هذوما هما زوج بلدان المناطق في العالم اللي l'anglais اللي ماهوش présent officiellement. Et ça se voit en fait ces régions ils sont plus déconnectées de l'économie mondiale que d'autres. Ça limite les opportunités, ça limite الدولة les jeunes للعبات الكل. Ouais. Et le jour où Rwanda, un exemple, il a switché vers l'anglais, elle a switché, genre, tu trouves que c'est l'anglais, mal le français, boom économique. Ça fait 10 ans, Lyon, ils font une croissance colossale. C'est le premier pays en Afrique en termes de croissance économique. Rwanda, pourtant, كانوا في حرب أهلية, ça fait pas longtemps, معناها كلات بعضها البلاد وداخل بعضها. Mais Rwanda, c'est un rêve africain qui se réalise. C'est صحيح كوريا الجنوبية متاع l'Afrique. أما تونس en fait مشكلتها حسب معناها الاكسبيريونس نتاعي. أول حاجة كما قلت لك كولتورال. يمكن هي من البريود كولونيزاسيون والفرانكوفوني وكل اما عندها مشكله كولتورال احنا قعدنا اتاشي للفرنسي والانجلي نحسوها كما قلت لونغ اترونجير وسا سا ريان توت فاسون العباد ما تلقاش نهار باش تخرج لامريكا ولا اون با دو كونتاكت افيك دي جون كي بارل انجلي ابار لي توريست اللي شويه يجوا في الصيف ولا اكثريتهم فرنسيس ولا ايطاليان ولا انا حتى في لي توريست اللي يجونا مش برشا يحكوا انجلي التونسي زاد بار ليميتاسيون هي مش بار شوا ما تنجمش تفواياجي
خاطر الفواياج من الحاجات اللي تخليك تقول لازمني نحكي انجلي كمان كي نمشي للسويد ولا كي نمشي 90% كما قلت من دول العالم. شنو لونغ كوميونيكاسيون؟ كي تهبط انت في المطار باش تحكي انجلي، ماكش باش تحكي فرونسي، ماكش باش تحكي عربي، ماكش تحكي حاجه، تحكي انجلي مهما تكون دوله في العالم. هو نورمالمون في المطار باش تحكي انجلي. مي هذيك لا غالب كما قلت لك احنا لي ليميتين كونترانت فيزا. بورتون حتى الكونترانت فيزا على الشنغن وعلى ما فما تمشي لماليزيا، تمشي الدول نتاع الدول الخليج يحكيوا انجلي ديجا كل. انا في دبي ما حكيتش عربي. فوالا دبي تهبط تحكي انجلي. دونك لونجلي وجوستومون الفاك تاع ليميغراسيون ولات لدول الخليج معناها حتى اللي يخدموا التوانسه يخدم عاديه معناها مش نقولوا في مايكروسوفت ولا حاجه. كي يرجعوا تحس البراتيك دونجلي خاطر يحكيوا معنا يخدموا كاستمر سيرفيس ولا حتى يخدم في ريستورون ولا في اي حاجه الكل من براتيك لونجلي الغادي يرجعوا تونس فيزيون اخرى على اللونجلي. اما بار كونتر كما قلت لك في الكولتور نتاعنا ماهوش بيان ادابتي. ليدوكاسيون ما نعرفش كان نجم نلومها والا لا، هذيك حاجه اخرى. مي اون بلوس فما دي سوليسيون فما الباسيون زاد نتاع الحكايه كما قلت انت. نعطيك الاكسبيريونس نتاعي تو سامبلومون كانت كيفك معناها جيمي لونجلي معناها ملي صغير خاطر نحب لي جو فيديو، نحب الافلام، نحب كي نقرا حاجه باغ اكزومبل ما نعرفش لعبت جو فيديو سا مينيرف اني نسمع ولا نشوف البيرسوناج يحكي في حاجه وما نفهموش فاش يحكي، فهمتني؟ نمشي نشوف نتابي بعد وقت بون فماش انترنت على ليبوك ما نعرفش نشوف ديكسيونير نكتبها الحاجه هذيك ونشوفها بعد، فهمتني؟ نسمع باغ اكزومبل الاغنيه وقتها بالانجلي مع الراب اللي هو اي حاجه تجيب الكولتور من برا تسمعها وبعد تقول استنى تو سمعتها اوكي ما فهمتهاش نحاول باش نفهمها وحدي وبشوي بشوي تقعد كل كلمات في مخك. سورتو تعرف انت لونغ تتعلمها وانت صغير بيان سور تقعد في مخك. وبعد اهم حاجه في اي لونغ خاطر قرينا الفرنسي قرينا الانجلي تاع البراتيك بعد نتفكر روحي كيف جيت فرنسا ولا كي حكيت معناها اول مره تحكي مع ان فرونسي ولا مع ان انجلي ولا مع ان انجلوفون بلوتو ولا حاجه قول سنه ساعه اوكي في مخي الكلام يظهر سهل ومفهوم مي لساني مش قاعد يمشي مع مخي، فهمتني؟ دونك البراتيك اهم حاجه. يمكن احنا في تونس نبراتيكو الفرنسي بحكم قرايتنا اكثر سي نورمال، اما مادام لي ماتيير الكل ان فرونسي جو فوا با فين مشي براتيك يا عبد التونسي نورمال. والله ما تنجمش تلوم على ليدوكاسيون لا قلت لك ما نجمش نلوم اما ماهيش سي با لو مويان. معناها شنو يعني تو احنا مثلا طياره ياسر في الفرنسي مانيش باهي يعني احنا 50% من التوانسه اليوم عندهم جوست نيفو دو سيرفي في الفرنسي مانيش طياره ياسر تاع فرنسي pour être très ما توصلش لي زيليت اللي خارجين من لي زيكول دانجينيور. ما تنجمش تلوم ياسر على ليدوكاسيون على خاطر ليدوكاسيون نورمالمون اللي تعطيك كان جوست لي باز. بعد اذا كان انت تحب حاجه لازمك تزيد وحدك. اليوم الباهيين في الانجلي في تونس مش خاطرهم قراو انجلي بالباهي، لا على خاطرهم زادوا هما من عندهم. علاش لي جيمر مثلا اليوم في تونس ولا لي جون اللي موجودين في السوشيال ميديا ولا لي ils ont une capacité linguistique beaucoup plus que العباد الاخرين خاطر هما زادوا من عندهم هما تعلموا ils ont ça c'est une langue c'est pas c'est حاجه scientifique. نحكي معك l'éducation elle a un rôle important mais en termes de langue le rôle de l'éducation تعطيك juste les bases. شنو le present perfect فما عباد قارين باغ اكزومبل فاك دو لونغ ولا فاك وتلقى سبيسياليتي انجلي وتلقى يحكي اخي بن عبد يحب لونجلي في تونس. ça c'est partout تمشي سي بارتو على خاطر احنا كوم سيستيم واحد نتاعنا يونيفرسيتير نتاعنا اللي بازي سور لا ميريتوكراسي مش على الميريتوكراسي اللي بازي سي بازي ان فيت سور ان رون الرانكينغ نتاعك في الباك. الاولاني تلقاه باهي في يعني تلقاه باهي في المات باهي في الفيزيك باهي في العربي باهي في الفرنسي باهي في الانجلي وين باش يمشي يطلع باش يسيب الدنيا الكل باش يمشي طب alors que هو كان عنده اكثر بوتنسيال باش يعمل حاجه اخرى et ainsi de suite. دونك هو خاطر السيستم تاعنا ما يخليناش يعني on prend un truc qui s'aligne ولا qui calé على la compétence interne plutôt يخلينا مهما كنت انت الباسيون تاعك في تونس اذا كنت نجم تخلط على تعمل ميديسين تعمل ميديسين سينون تعمل فارماسي سينون تعمل انجينيوري سينون تعمل من بعد تدخل الاتش اس سي واليو اس سي والاسكا او حسيل مي سي سا ان فيت
Bon, pas malheureusement. forcément. فما عباد دخلت باش تعمل ميديسين ما تعمل انفورماتيك، فما عباد دخلت باش تعمل حاجه تعمل معناها فما ça existe. Ça Mais reste une exception. صحيح انا نفهمك. Ça reste une نفكر exception. قرا معايا عباد و ils étaient bien classés وكانوا ينجموا يمشيو انفورماتيك ويحبوه، اما قال لك نو ميديسين اوكي بون هو سي سون شوا ان شاء الله ابري تو الطب يخلص مليح سي بيان.